ناظرين اوهان سان خبر شيئر ڪنداسين لاڙڪاڻو کان ارادو نيوز جي رپورٽر حيدر علي سرهيو جي R T C in action senior وزير شرجيل انعام ميمڻ جي هدايتن تي ڪوچن ويگنن گاڏين خلاف ڏنڊ پنجاب کان ڪراچي ويندڙ گاڏين کي بيهاري مسافرن کان ورتل ڪرايو واپسي ڪرايو ويو، جڏهن ته regional transport secretary Ejaz Ahmed Sarhio جي اڳواڻي ۾ ٽريفڪ پوليس ساڻ ڪندي عيد جي حوالي سان رتوديرو روڊ تي گاڏين ۾ سفر ڪندڙ مسافرن کان ڀاڙي بابت معلومات ورتي ۽ 28 گاڏين جي سخت چيڪنگ پڻ ڪئي وئي، جنهن دوران ريجنل ٽرانسپورٽ سيڪريٽري مسافرن کان اوڳاڙيل 11,000 رپيا واڌو ڀاڙو واپس ڪرائي واڌو ڀاڙو وصول ڪندڙ ڪوچن ۽ وين وارن مٿان 17,000 رپيا ڏنڊ لڳائي کين سختي سان هدايت ڪئي ته هو واڌو ڀاڙو وٺڻ کان پاسو ڪن ٻي صورت ۾ سندن خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ان موقعي تي regional transport secretary Ejaz Ahmed Sarhio Irado news سان ڳالهائيندي چيو ته عيد جي موقعي تي مسافرن کان واڌو ڀاڙو وصول ڪندڙ گاڏين وارن کي ڪنهن به صورت ۾ بخش نه ڪيو ويندو، عيد گذرڻ کان پوء واڌو ڀاڙو وصول ڪندڙ ٽرانسپورٽرن خلاف ڪارروايون پڻ جاري رهنديون، لاڙڪاڻي کان ڪراچي طرف مسافر کڻي ويندڙ گاڏين جي چيڪنگ پڻ سختي سان ڪئي ويندي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا، وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔